Bonjour, salam alaikum. Donc pour ce vidéo, on va essayer de faire un TP, un deuxième TP pour le module méthode numérique. Donc le deuxième TP, il porte sur la résolution, la résolution d'une équation non linéaire de type f de x égale à 0. Alors pour cela, donc on va essayer de programmer la méthode de Newton. Donc la méthode de Newton, c'est une méthode itérative. Donc pour la résolution d'une équation non linéaire. Donc son principe il est très simple. Donc à partir d'une solution initiale, ben, on va modifier la solution initiale pour aboutir à la fin vers la solution donc, qui est très proche de la solution réelle. Donc pour cela, on va utiliser l'algorithme de Newton qui est exprimé par cette formule. Cette formule, donc xk plus 1 égale à xk moins f de xk sur f' de xk. Donc comment utiliser cette formule? C'est que connaissant la solution à l'itération k, on va par cette expression calculer la solution à l'itération xk plus 1. D'accord? Par exemple, la solution initiale c'est x0, donc x1 égale x0 moins f de x0 sur f' de x0, ainsi de suite. Une fois on a calculé x1, hein, on va passer à x2. Hein, vous allez voir, donc si l'algorithme donc converge, donc on va se rapprocher vers la solution. Donc, la méthode c'est ça la méthode de Newton. Donc, nous pouvons l'écrire différemment. On peut ramener xk donc à gauche. Donc, donc, on obtient donc delta x qui est égal à xk plus 1 moins xk. Donc, la formule récursive, hein, elle va prendre cette forme. Donc, ça donne la variation de x, delta x. Donc maintenant, donc, pour notre programme, donc on peut par exemple calculer. Donc à chaque itération, on calcule delta x. On va نحسبوا xk x جديد بهذه la formule en fonction de x القديم plus delta x. Donc delta x, hein, donc c'est celui-là. Donc c'est clair. Donc هذه منين جبتها منها. Tout simplement, on a ramené xk vers donc à la partie gauche de l'égalité. Donc on va essayer d'appliquer, on va essayer de faire un programme MATLAB donc, qui nous permettra donc, de résoudre une équation non linéaire. Donc comme exemple, on va prendre par exemple, on va faire la résolution, le TD, donc le TD, donc le TD numéro 5, l'exercice donc 5, l'exercice 1, série numéro 5. Donc on a traité en TD, on va essayer de le faire en TP, on va essayer de programmer ça par la méthode de Newton. Donc pour cela, on va utiliser MATLAB. Voilà, donc MATLAB. Donc je vais créer donc méthode de Newton. Donc on va créer un script, un programme MATLAB, on va l'enregistrer. Donc c'est Newton. C'est mieux par exemple Newton. Parce qu'il y a plusieurs versions, c'est mieux Newton 1. Voilà. Donc, remarquez bien, donc si on revient à l'énoncé de l'exercice, donc on va chercher la solution في l'intervalle هذا pi sur 4, pi sur 2. La solution initiale, on va la prendre pi sur 4. Voilà. Donc là, on va introduire la première des choses. Donc il faut après avoir les commandes donc clear all et clc, hein, pour nettoyer donc l'espace de travail et nettoyer l'écran, pour effacer l'écran. Ensuite je vais sauvegarder. Voilà. Donc ensuite je vais commencer à introduire. Donc نبدا ندخل x. Donc عندنا je cherche x. Donc هذه x je vais la considérer comme une variable. Donc x au départ
je vais lui affecter la valeur initiale, il y a P sur, donc P sur 4. Voilà. Donc X égale à P sur 4. Qu'est-ce que je viens de faire? Je viens d'introduire la solution initiale. Donc l'étape suivante, d'après l'algorithme, نحسب delta X, l'accroissement, la variation, نحسبها بلا formule هذه. Donc delta X, donc في MATLAB نسميها dx. Donc في MATLAB donc هنا في MATLAB نسميها dx. Donc dx tout simplement d'après l'expression c'est le moins, donc c'est une fraction, nominateur, donc je vais mettre la fonction f de x égale à moins, نكتب l'expression de la fonction tag, c'est x moins 0,8 moins 0,2 sinus de x, voilà, moins x moins 0,8 fois x 0,8 moins 0,2 fois x fois sinus 0,2 fois sinus x. Voilà, هذا كامل c'est nominateur dans le rapport, dans la fraction, divisé sur la dérivée de ça. La dérivée donc la dérivée de cette expression, c'est 1 moins 0,2 cosinus x. 1, donc la dérivée de tout simplement, c'est 1 moins 0,2 fois cosinus x. Donc je vais la remplacer. 1 moins 0,2 fois étoile cosinus x. Je ferme le rapport. Ensuite, x هذا جديد, je vais l'actualiser, égale x القديم plus donc dx. L'expression MATLAB, c'est l'équivalent de ça. C'est l'équivalent de ça. Delta x, c'est l'équivalent de cette expression. Donc x, ça c'est x جديد égale x القديم. Donc x جديد في l'itération actuelle, ça c'est l'itération précédente. Donc on va, voilà, ça traduit l'expression ça traduit celle-là. Parce que x هذا جديد, je vais lui affecter la valeur de x القديمة الأولانية plus dx اللي حسبته بهذه la formule. Voilà, sauvegarder. Bon, قبل ما نكمل كنت بروغرامي ماتلاب, donc de fur et à mesure, voilà, de temps en temps on va exécuter pour voir donc ça marche. Donc voilà, dx تاعك شحال و voici x شحال ولا. Donc voilà, c'est bon. ومن بعد نعاودو هاد لوبيراسيون تو سامبلومون, نعاودو لوبيراسيون هادي. حتى هنايا شغل ندير كوبي نكوديها كوبي. انا كنت كي نحب نعاود ندير دو زيتيراسيون ندير هكذا, داكوغ. دونك كي نحب ندير هادي بور المومون جي في اون ايتيراسيون. ومن بعد هادي واش هادي لا فورمول هادي تتعاود لا ميم, مي الاكس تاعي راه يخدم بالاكس جديد, اكس جديد ماشي اكس هذا, الاكس اللي حسبوه هنايا ويعاود لوبيراسيون. دونك هنا دي اكس هذا يعاود لا ميم شوز, لا ميم فورمule, لا ميم expression que celle-là, remarquez bien, mais le x qui est à l'intérieur c'est celui du précédent. D'accord. كي نحب ندير troisième itération, copie, voilà, donc voilà. donc quand je vais exécuter maintenant, شوف يديرهم كامل. دونك هنايا ليرور هنا اون فونكسيون دي زيتيراسيون. رماركي بيان بلي لو دي اكس راح ينقص, هنا هو الصغير, داكوغ. دونك لو دي اكس سي
c'est la différence, le dx en fait, c'est quoi? C'est la différence, c'est delta x, c'est ça. C'est la différence entre, delta x, c'est la différence entre la solution, entre, à deux itérations successives. Donc, il a qu'un de convergence, la différence, راح تنقص. Donc, هنا l'erreur تاعي كيفاش نحبس ليتيراسيون؟ باغ اكزومبل نقدر نموديفي هنايا ندير ابسيلون تاعي هنا. واش قال لك ابسيلون هي ليرور ابسيلون. قال لك 1 fois 10 puissance moins 5. داكوغ دابخي لينونسي تاع التكست. اسكو هنايا الابسيلون تاعي، الابسيلون هو لا فالور ابسولو، لا فالور ابسولو تاع دي اكس. دونك هنايا هاو خلاص، هنايا هاو فات. داكوغ لا فالور ابسولو تاع دي اكس هي هذه ليرور. دونك هذه ليرور. دونك هنايا راني قل من باسكو هو هنايا في التكست قال لك اون بريسيزيون دو 10 puissance moins 5. هنا راهي قل. دونك جو في ماغيتي. داكوغ. دونك هاني جي ريزولي البروبليم. مي البروبليم حنايا باش نخدم بروغرام جينيرال ماشي شاك فوا نعاود لي زيتيراسيون هكذا. دونك نستعمل اون بوكل. دونك هذا البروغرام هذا ماشي هذا البروغرام نحوس عليه فينال. دونك البروغرام تاعي سي كو نستعمل اون بوكل. داكوغ. دونك هنا لا بوكل. دونك لي كونتروليها سي ليرور اللي هي لا فالور ابسولو تاع دي اكس. دونك هنا اولي باش نكتب 3 مرات نكتبها مره واحده، نحي هاد الزوج، نحي هذا، وهنايا كش جو فير ندير وايل لا فالور ابسولو تاع اللي هي ليرور لا فالور ابسولو تاع دي اكس كي تكون هذه supérieur tant que bon clavier تاعي une minute je cherche mon clavier. voilà. دونك هنايا وقتاش ندير كي يكون ايرور كبيره. دونك tant que l'erreur est supérieure à epsilon, voilà. دونك هنايا راح يدير الخدمه هذه. voilà. دونك هنا جو في utiliser la boucle while. la boucle while واش معناتها؟ tant que la valeur absolue تاع دي اكس هذه راهي كبيره supérieure à epsilon اللي هاني خيرته هنايا. داكا هو يبقى يدير هاد لوبيراسيون، يبقى يدير هادي، يبقى طونك راهي ليرور راهي كبيره. دونك يبقى يدير حتى تولي وشاك فوا دونك يحسب لا فالور ابسولو تاع دي اكس حتى ندير له اند. اوكي فوالا. دونك هنايا نورمالمون يديرها. اوكي فوالا. دونك هنا جو في ليكزيكوتي. فوالا يكون بون عطاني النيرور نشوف شنو هي. فوالا هنايا دي اكس ما فهموش باسكو هنا جو لي يوتيليزي هنايا جو لي با انكور انترودوي دي اكس. دونك هنا ندخل اون فالور كيلكونك المهم تكون سوبيريور ا ابسيلون. سميتها دي اكس، عطيله اون فالور انيسيال هكذا يفهمها. هكذا فهم البروغرام. فوالا سا مارش. دونك هنا نعطيلو اكس. هذيك لا سوليسيون، هذه هي لا سوليسيون تاعنا دي اكس تاعنا. دونك راك تشوف فوالا لا فالور ابسولو تاع دي اكس فوالا دونك هنا هذا هو البروغرام برينسيبال. مي نو بوفون راجوتي دي شوز. باغ اكزومبل شحال نيتيراسيون دار هنايا. نقدروا ندخلو ان كونتور. دونك ان كونتور نديرو ان انديس ك في الديبي ك ايكال 1 وشاك فوا ولا نديروه ك ايكال 0 مازال ما كاش ايتيراسيون.
d'accord. ومن بعد chaque fois يدير هذه c'est une itération. Les deux étapes هذو c'est des itérations. نكبر نزيد له 1 k جديد ينقال k plus 1. هكذا تعرف شحال دار لك من itération. D'accord. Donc هنا نexécuter. Voilà, ça marche. هاوليك 3 k من 1 2 3 itérations. هاوليك الكا هو يعطيني النومبر ديتيراسيون. D'accord. Maintenant voilà, هذا هو البروغرام. هذا يكفيكم. هذا يكفي. Sinon on peut rajouter autre chose. Supposons ما convergage. Parfois parce que هذا dx هذا يكبر en fonction des itérations. Parce que هنايا إلا كان parce que هنا on a fait un bon choix. On a fait donc la solution initiale خيرناها مليحة تكونفيرجي قريبة لا سوليسيون. مي بارفوا ما تكونفيرجيش. واش راح يصرى؟ يبقى يحسب. دونك تدخل في اون بوكل انفيني. داكور. دونك هنا اون جينيرال لا ميثود دو نيوتن 5 10 20 ايتيراسيون خلاص. هنا سيبوزون بصح لو كان ما يكونفيرجي سي سا نو كونفيرج با الكا يبقى يكبر. دونك حنايا نقدروا نديروا هنايا اون انستركسيون باش يخرج باش يحبس لا بوكل هذيك تحبس. اذا كان باغ اكزومبل دير له اف انت تخير اف كا دونك كا سوبيريور اذا كان فات 100 باغ اكزومبل. داكور. اذا كان الكلافي تاعي هاولي فوالا اذا كان كا سوبيريور باغ اكزومبل ا 100. داكور. اذا كان حنا نفيكسيو اذا كان فات 100 معناتها ما تكونفيرجيش. داكور. واش نكتبو ديسبلاي يكتب لك ديسبلاي معناتها يافيشي لك. دونك بوكو ديتيراسيون نكتب له تو ماني iteration. معناتها يا بوكو ديتيراسيون. فوالا. وهنا ومن بعد ندير له بريك باش كيفاش كوبي هذيك لا بوكل بريك. ومن بعد ندير له انت. فوالا. هذه اف هذه هي هاد لي تروا هاد لي كات ليني هادو جوست دخلتهم باش اون كا وين ما يكونفيرجيش باش ما يبقاش يحسب لانفيني. داكور. فوالا. دونك هنايا هنا نقدر نزيد بون هنايا بوغ ريبوندر او تي دي هادي تكفي. باغ اكزومبل هنا تقدر باغ اكزومبل تزيد لا بريسيزيون تاعنا سي با ماشي تقدر تروح انكور بلو لوان. باغ اكزومبل موان 15 ندير لا بريسيزيون موان 15. اوكي. فوالا. نشوفو شحال كاين هاو كونفيرجا هو حسب لي كالكول. فوالا. ولا نطابي تقدر دير tu peux exécuter un script MATLAB donc à partir donc de دير هادي soit دير هادي تكزيكوتيها بهادي ولا تكتب لو نون تاع الفيشي. فوالا. هاد المره 5 ايتيراسيون باش وصل une précision 10 puissance moins 16 5 itérations. Donc le cas هو يحسب لك le nombre d'itérations. Voilà, donc ça a convergé. Donc c'est une méthode simple, mais donc هنايا vous allez me poser le problème c'est que elle est valable. donc كيفاش دير تجيب la fonction وديريفيها manuel. Bon, on peut faire une autre méthode en utilisant une dérivation numérique. بلا ما ديريفي. دونك نقدروا نديروا un autre programme اللي ينفع pour n'importe quelle solution, n'importe quelle équation non linéaire بلا ما ديريفيها وحده. D'accord. Donc bon, on va essayer de faire une autre variante. Donc qu'est-ce qu'on va faire? Donc هذه نموديفيوها. Donc on va save as
نسميها notre variante نسميها نيوتن 2. دونك نيوتن 2. دونك حتى لهنا لو بوين هكذا كيف حاجه ما تبدل. La différence c'est que هنايا on va pas écrire la fonction. Mais qu'est-ce qu'on va faire? On va définir la fonction هذه. La fonction f de x égale à 0 نبروغراميها في ماتلاب. ومن بعد يعيط لها البروغرام تاعنا ويدير لها dérivation numérique. Donc en fait, je pense que vous connaissez comment définir une fonction. Même si vous ne savez pas, on va essayer de faire un rappel. Donc نشوفوا كيفاش ندخلوا une fonction في الماتلاب. Donc هنايا on va introduire une fonction. Définir une fonction. واش معناتها fonction? Bon, déjà le MATLAB il contient plusieurs fonctions. Quand تقولوا par exemple هنايا نروح لا console MATLAB quand تقولوا sinus la fonction sinus يعرفها parce que c'est déjà programmé. sinus 10 لا يعطيها لك. D'accord. cosinus يعرفها. cosinus donc x. D'accord. logarithme تقول له logarithme يفهم logarithme de 5. D'accord. En plus des fonctions qui sont déjà programmées dans MATLAB préalablement donc programmées, l'utilisateur يقدر يديفيني la fonction تاعو. par exemple هذه la fonction نقدر هذه la fonction هذه تاع هذه la fonction اللي نحوس لا سوليسيون تاعها ايكال زيرو. هاد لا فونكسيون نقدر نبروغراميها في ماتلاب. باغ اكزومبل نسميها فونكسيون 1 ولا ما نسي با نسميها فونكسيون 1. دونك واش كيفاش ندير؟ تخرج فيشي جديد وتكتب فونكسيون. بون لا فونكسيون هما عندهم كامل لا فورم اف ايكغيك ايكال اف دو اكس. معناتها دخل فيها اكس تعطيك ايكغيك. هنا ماشي شرط نسميها اف، نسميها فونكشن 1 اكس. دونك هنا فونكشن 1 هذه واش نقصدو بها هذه فوالا. ومن بعد هنايا اكتب ايكغيك، اكتب ليكسبرسيون تاع ايكغيك ايكال، اكتب ليكسبرسيون تاعها دونك اللي هي اكس موان 0.8 فوا اكس موان 0.8 برك موان 0.2 سينوس اكس. هذه هي لا فونكسيون. فوالا نسوفغارديها في لو ميم نسميها فونكسيون 1 كيما بروبوزا لي. نسوفغارديها في لو ميم ريبرتوار اللي كانوا فيه الاخرين. دونك فوالا دونك الماتلاب خلاص كي تقول له فونكسيون فونك 1 تقول له برك فونك 1 كيماش سينوس ولا فونك 1 دو نيمبورت كيل نومبر يعطيها لك. هايليك عطاها لي. شوف هنا في الكونسول هذا لا فونكسيون فونك تاع 45 ولا 57 هاو حسبها هاو عرفها ا كونديسيون تكون في لو ميم ريبرتوار. داكور اللي راك فيه لسباس دو طرافاي اللي راك فيه. داكور هاد باش تقدر تيكزيكوتيها باش تلقاها المطلب لازم تكون في لو ميم. تقول له سينوس تقول له فونكسيون 1 هذه خلاص هاي بول مي هي معروفه هذه. داكور دونك هنايا دوك نروحو منا حنا البيت تاعنا هذيك نحوسو لا سوليسيون اف دو اكس ايكال 0. هذيك فانك 1 نحوسو كتاش تكون ايكال 0.
دونك حتى لهنا سي لو ميم، لا ميم شوز. دونك هنا مانيش حاب نلعب كل مره ندير كل مره نعاود ندير لا ديريفي. ندير ان بروغرام يدير لا ديريفي دو فاص بصح نيميريك، يدير لا يديريفيها. داكوغ. دونك بوغ سولا باش نديرو لا ديريفي، دونك هادي من البروغرام هذا هنايا يتبدل. دونك هنايا ما نديرش هادي، هادي نحيها. فوالا. دونك تشوف نموديفيوها. دونك هنايا واش نديرو في الوايل؟ قبل ما نحسب دي اكس نحسب قبل لا فونكسيون تاعي. دونك هنا واش نديرو؟ نعيطو لها لا فونكسيون تاعنا، نقدروا نعيطو لها منها. ولا ديريفي تاعها كيف نحسب لا ديريفي؟ دونك هنا قبل ما نحسب دي اكس هذا، من قبل في الاكزامبل اللي من قبل درناها لا ديريفي تاعها درناها مانيوالمون. مي هنايا نديرها نيميريك، ما يهمنيش ليكسبرسيون تاعها كيفاش دارت. من قبل هذيك واش ندخل هنا؟ ندخل واحد البارامتر اش. دوك تشوف اش نديرو صغير دي بيسونس موان 6. اش هذا سي تاع دوك تعرف سي كوا. ندخل جو في انترودوير ان بارامتر اون فالور صغيره 1 fois 10 puissance moins 6 ولا moins 7. ودوك هنايا هذا جو في ليوتيليزي باش نحسب لا ديريفي. دونك هنا قبل ما نحسب نعاودو نقولو لي نوسيون تاع المات تاعكم. دونك سيبوزون عندك فونكسيون، par définition la fonction تاعك c'est quoi؟ donc la fonction la dérivée d'une fonction. Donc la dérivée d'une fonction c'est f. bon نطبي l'équation. ندير لكم هنا l'éditeur d'équation باش تبان. donc f prime de x la définition تاعها كيفاش دايره égal. bon je vais introduire, donc je vais ندخل لكم l'équation هنايا l'éditeur d'équation. voilà. donc si f x plus h هو c'est un nombre صغير moins f de x sur h, à condition h il est très petit, h donc très petit tend vers 0. هذه هي لا ديريفاسيون نيميريك. كي شغل كيفاش دير تحسب لا فونكسيون في البوان اكس ومن بعد تحسبها في الاكس بلس اش. دونك زيد له اكس، زيد له اون بتيت فارياسيون وديفيزي سور اش افيك اش طون فيغ زيرو. هذه هي لا ديريفي تعرفوها. دونك ملي سي تعرفوا هذه لا ديفينيسيون. حنا اون فا ليوتيليزي هذه، اون فا ليوتيليزي هاد لا ديفينيسيون. دونك كيسكون فا فيغ؟ كيسكون فا فيغ هنايا باش نحسب لا ديريفي نسميها اف بريم، هي لا ديريفي اف بريم اف بي. دونك ديفيزي سي لا فونكسيون لا فونكسيون تاعي فونك 1. انا سميتها فونك 1 فونك 1 دونك دقيقة قبل ما نحسب هذه ندخل اون فاريابل نسميها تي. تي هي اكس كيزيد لو اش، هي اكس بلس اش. باسكو علاش؟ شوف هنايا باش نحتاج نحسب اف تاع هذا والاف تاع الاكس. الاف هذا اكس بلس اش نسميه تي. داكوغ. دونك هنايا تي ايكال اكس بلس اش. خلاص. دونك منا نقدر نحسب اف دو بي. دونك اف دو بي هي لا فونكسيون تاعي اللي سميتها فونك
Je fais مليح parce que la fonction تاعي maintenant elle est définie. Qui dire func 1 تاع n'importe quel nombre c'est connu. D'accord. Qui dire func de t يعطيها لك t اللي هي x plus h. D'accord. Donc هنايا func 1 de t moins func 1 la fonction 1 de x. هادو la différence هذا البسط nominateur divisé sur h. divisé sur h. راك تشوف. دونك هذا هو هذا هي هذا جي في علاش باسكو اش يفو تخيرو صغير يا بلوس تخيرو صغير تكون بلو بروش il tend vers 0 سي بور سا خيرت هنا h هذا خيرته il est égal à 1 fois 10 puissance moins 6. دونك بهذه تحسب لا ديريفي دونك لا ديريفي وتحسب ثاني لا فونكسيون اف هذه سي لا ديريفي تاعها اف تو سامبلومون ولا تفوت تحسب اف ومن بعد تحسب لا ديريفي. دونك هنا تفوت تعيط كان لا بروميير دي شوز قبل ما تحسب لا ديريفي تفوت تعيط للاف اف سي فونك 1 دو اكس اللي هو هذا في الديبي خيرناه في الديبي هذا فونك دو اكس. داكوغ. دونك هنايا عيطنا نديرو وايل. دونك وايل نعيطو لا فونكسيون ومن بعد ندير شونجمون دو فاريابل هذا باش نحسب جوست نحسب لا ديريفي خلاص. دوك نحسب دلتا اكس مقبل. شوف مقبل في البروغرام بريسيدون تاع نيوتن 1 نجيبو هذا نيوتن 1 اللي كنا حسبناه مقبل. نيوتن 1 هذا نجيبو وراه نيوتن 1 فوالا هذا مقبل هانيك دي اكس درتها جي في ان ديريفاسيون مانيوال. هاد المره نو سي با مانيوال. دونك هنايا هذا كامل هو اف فوالا هذا هو اف هذا اف. دونك دي اكس دونك باغ انالوجي دونك دي اكس تاعنا راح يكون ايغال موان اف سور لا ديريفي اللي هي اف بي. فوالا والباقي ما يتبدل والو. دونك هنا جوست في لا ميثود هادي وشنو لافونتاج تاعها لا ميثود هادي سي كو تو ني با اوبليجي باش تحسب لا ديريفي يسوفي دونك تدخل لا فونكسيون تاعك. دونك هذا البروغرام اللي هذا عطيتكم هذا ينفعكم pour résoudre n'importe quelle équation non linéaire n'importe pourvu que voilà. Donc هنا on va essayer donc d'exécuter هذه. hop est-ce que ça a marché? Ça marche normalement. voilà sauf هنايا نخرج لي هذه y نعاودها فونكسيون 1 هنا y ماشي كل مره يحسبها باش ما يافيشيهاليش. je veux pas qu'il affiche. donc voilà نعاود نجيب دونك نيوتن 2 نيكزيكوتي هذا. فوالا راك تشوف سي لا ميم سوليسيون عطاتني لا ميم سوليسيون. هاوليك اكس اللي حسبته بلا ميثود الاخرى ميم لو نور ديتيراسيون سي لو ميم. هاي سا دون سا مارش. هاي كي نجيب نيوتن 1 راك تشوف بنيوتن سوا طابي نيوتن 1 داكوغ ولا نيوتن 2 ومن بعد تشوف لا سوليسيون. هذيك لا سوليسيون اكس تاعنا نيوتن 2 فوالا هاوليك البروغرام تاعكم. دونك
Voilà, donc voilà, on a terminé notre. Merci pour votre attention. Et j'ai oublié, donc vous allez trouver donc la description en bas du vidéo. Donc la description, vous allez trouver donc les liens pour les deux programmes. On a fait deux variantes, Newton 1, Newton 2. هادو تلقاهم في le lien. Cliquez sur le lien, يعطيكم الفيشي، يعطيكم البروغرام ماتلاب vous pouvez l'exécuter. Pour ceux qui utilisent le logiciel Celab تقدر تكونفيرتي تقدر تكونفيرتي كاين في السيلاب تقدر تكونفيرتي donc البروغرام هذا تكونفيرتيه en programme Celab. Donc merci pour votre attention et la prochaine TD. Salam alaikum.